احوال دنیا وشتر، نوں وشتر۔ یا؟ دنیا۔ آوادی وشتر ات، مردم محبت، آوادی وشتر ات، مردم گری۔ محبتی اول وشتر ات، کمشان بی بی۔ وشتر ات مردم۔ آ روچی مردم گری ہست ات۔ مردم گری ہست ات۔ دگہ ہنر ہیلہ نیست ات، کمشان بی بی۔ زر نیست ات، من ندر بی بی۔ تانی ہاکو شئی ضرورت نہ کہ شئی ضرورت ات۔ ضرورت نہ ہاکو۔ آ وہدی ضرورت کہ کانٹی بوتے نا، گڑا واجکاراں یک دگہ سلاہ جو توارش کرتن، لوٹتنتے۔ بلے۔ پنچ مردم، شش مردم یک ہور تن ڈگار تہا، ہر یک یک کوڈالے گونا، 10 کوڈال۔ بلے، ماشاءاللہ۔ ڈگار تہا گڑا ہاکوش تش گڑا قصہ شعر۔ بگر زمستان کن، سون زورات کل کن، انچی قصہ دا وہدی۔ ہاں، وجہ۔ مالوکانی پاس ہم سیرتا۔ کانٹیا دانان بس شعر پیش جا، ہاں، ہم تی کار شعر پیش جا۔ ہاں، تو زرت کل کنن، فکر زمستان کنن۔ ہاں، بابا۔ اللہ ای اللہ، جی نام اللہ، اللہ۔ نام چو وش، سرد و سبک، سرد و سبک، آ وہدے ما گپا نچی بابا۔ ہاں۔ زینی۔ رسید ہاں، ہاں۔ پنچ لنکو برابر نہ، ہاں، ہاں۔ پنچ لنکو برابر نہ۔ نہ، نہ۔ چنکہ ہر لنکو جاگہ درد وا۔ بلے دوسرے نام چی ہے؟ دوسرے نام لنکو کے۔ لنکو کے، ہاں۔ ہاں، ماشاءاللہ۔ دوسرے نام لنکو کے۔ بلے، بلے۔ ہر کس ماشاءاللہ دوسرے نام لنکو کے۔ ہاں۔ انت؟ لنکو۔ ہاں۔ تو دومی، ایشی وشی شست۔ چی چی وشا؟ شہادت۔ شہادت۔ ہاں۔ تو آدگر بیل۔ ہاں۔ ہاں، زانتے؟ ہاں۔ مت ہرچی ہم نامی بر۔ ہاں۔ ہر کو جاگہ درد وا۔ بلے مت چہ کہ درستی جام کنے جا ہور، ہور کنے درستی بگر نام بی لنکوک۔ لنکوک۔ ہاں، نام لنکوک ہے۔ لنکوک ہے، زانتے؟ بلے، بلے۔ نو، دو لنکوک جا ہور با، زانتے؟ باز کار کنا۔ بلے۔ آ یا لنکوک چی کرت کن، چی کرت نہ کن۔ چی کرت نہ کن، بلے۔ آ یا روچ کا کوتی۔ قبرا شنگ بی بی۔ ما یا روچ کوتی قبرستان ہے۔ جان۔ کوتی قبرستان میشه درستینانی قبرستان ہے۔ بلے، ماشاءاللہ۔ مردمانی قبرستان ہے۔ قبرستان میشه یکی۔ یکی۔ آدمان زئی، زئی نیست ات۔ نہ، نہ، زئی حال نیست۔ بس پلان، اے پلان زئی، من پلان زئی، من پلان زئی۔ من پلان زئی، زئی۔ آ چی، تو بلوچ اتاں۔ ہاں۔ بلے، ماشاءاللہ۔ نہ، نہ۔ آ چوری زئی بو، آ چوری ای، ای بو۔ ہاں۔ آر نام چی ہے؟ میت، میت، میت مردہ۔ میت، میت مردہ۔ ہم خاک نام ہے۔ ہاں۔ ہاں؟ تو جا رہے ہو؟ ہاں، ٹھیک ہے۔ ہاں۔ وتی دگران ڈکے تا چی کنی؟ ڈکے تا نہ۔ کجا رہے؟ کپی؟ بس، پسے وڑا ہے۔ بزی، بزی ہمیشہ ہستا شما، بزی جن دیوا۔ اے بز، اے دیم بزاں، اے رائی۔ تلش درس کجا ایں؟ درس ہوا بارانی۔ ہوا بارانی۔ دگہ؟ معلم۔ ہوا بارانی کجا جتا ہے؟ بارانی۔ چنتمی درس ایں کتاب تہا؟ ہفتمی۔ ہفتمی درس ایں ہوا بارانی؟ نہ، نہمی۔ نہمی درس ایں؟ ہاں۔ نشانی چی ایں؟ نشانی۔ چی ہست ادا؟ کوہ۔ کوہ ہست؟ ہاں۔ تو یک شعرے گڈا بجن شو کتاب شعر۔ در بزرگاں آمد بیانے ما۔ بس مارا بغل کن۔ دوستی سیرت ہمراہ۔ شاباش۔ ما در برای حضور۔ ہاں۔ یک چائے تازہ آوار۔ شاباش۔ پدا چی کو؟ یار کو؟ اللہ نو برابر کو؟ ہاں؟ ہاں۔ گیشتر بوان شر؟ گیشتر بوان، گیشتر یاد گرے۔ پہ بلوچستان ڈیہا ندر و قربان من بیان۔ نہ بلوچستان گزان من پہ کشمیرا دیان۔ شاباش، شاباش، باز وش، باز وش، ماشاءاللہ، ماشاءاللہ، ہزار ماشاءاللہ، باز وش۔ ماشاءاللہ، چی کنی؟ ہاں؟ گوازی کنی؟ کار پرچہ نہ کنی؟ کار کنی گو؟ این کارا شما؟ کاری؟ ماشاءاللہ۔ یاسر تو چی کنے؟ کار کنے، گوازی کنے؟ ہاں؟ چی کنے؟ تو ہم کار کنے؟ ماشاءاللہ۔ کاری وہدی؟ ہاں، شاباش۔ کار شریں چیزے؟ ہاں؟ ہاں، ہاں، کار تو کنے گڈا چا؟ آجے، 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 آجے۔ تو کم نے، تو کم نے۔ ہمنے۔ شعر بجنی؟ شعر شمار دوست بی؟ گوش داری واش، ہاں؟ گوش دار واش، شعر گوش دار دا بنپچا۔ شعر گوش دار شا؟ گوش دارے؟ گوش دار واش، تو گوشاں گمان کنے، تو گوشاں گمان کنے۔ دست گوشاں مدار، گوشاں گمان پکا ہنچو۔ صد ہزاران شکر و منت ہم بران رب الجلیل، پاک ذاتین بے نیازین خود وت نعم الوکیل۔ ہم ندارد قد و قامت، جسم و جان و کچ و کیل۔ نے دہان و نے زبان و نے دست و پا جملہ جمیل۔ وشیں شعریا؟ ترا دوست بودا؟ پکا؟ سک دوست بو؟ کموکے۔ سکا؟ سکا؟ ماشاءاللہ۔ ترا سکا دوست بو کموکے؟ سکا۔ سکا؟ ہدے۔ تو شعر زانے بارے مجا؟ زانے نہ زانے؟ سراوان کوک ملنگا، منی کوک سر چاوار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سراوان کوک چابہار، ہاں؟ شاباش۔ تو زانے بجا شعری؟ برن نہ؟ اے برن نہ؟ ماشاءاللہ۔ خوش۔ برز بشا۔ گوش دار شعرا۔ برز بے۔ گپا مردم گوش دارے۔ پنت نصیحتاں گوش دارے، برز بشا۔ تو دیگہ شعر بجا۔ او منی کوک ملنگو، نی منی تو جانو، نی منی قربانو، جانو جانو، نی منی قربان۔ چی کنے شما؟ ہاں؟ چی کنے؟ گوازی کنے؟ ہاں؟ ہاں۔ اے گوازی چی گوشاں؟ لمپشی؟ ہاں۔ اے گوازی گوشاں لمپشی؟ ہاں۔ ہانڈے؟ ہاں۔ شادی را آغازی بود، کودکی یادش بخیر. وقت خوب بازی بود، کودکی یادش بخیر. نه که توهین به دگر وز گناهی بر حذر، حیله نه پردازی بود، کودکی یادش بخیر. نه که از کاری خبر، فکر نه پولی به سر، جنگ و نه ناسازی بود، کودکی یادش بخیر. کسی نگفت که بهترم، تو دیگری من دیگرم، کوهکی یا شیرازی بود، کودکی یادش بخیر. کودکان را عیسی گو، نزد آن مادر و پدر، بی‌شماران نازی بود، کودکی یادش بخیر. اے چونیں کسہ یے؟ ہر دوئیں براس اتنت، ہر دوئیں یک پس و ماسی ءِ زہگ اتنت، ہر دوئینانی رگ و ریشگ یکے ات، ہر دوئینانی ہون و گوشت چہ بندات ءَ یکے ات، ہر دو راجدوستیں مردم اتنت۔ اے براس ءِ زہگ ءِ قبر ءِ سنگ ءِ سرا دگہ زہیے نبشتگ، آ براس ءِ قبر ءِ سنگ ءِ سرا و آئی زہگ ءِ قبر ءِ سنگ ءِ سرا دگہ نوکیں زہیے۔ منی نزا ہر راج شہ تپاکی ءَ نامدار بیت، نہ کہ شہ زہی زہی و ای و ای ءَ۔ اگر ہر چونیں زہی زہی و ای و ای ببن، آہرا جاہ مئے ہمے قبر ہاک انت۔ آہرا جاہ مئے ہمے قبر ہاک انت۔ شمئے بلوچان لہتیں بلوچ گوشیت، بیا ات، درست بلوچ بن، اے زہی زہی و اے ای و ایاں گار کنن۔ من گوشان، کوہنیں زہی چون گار بنت کہ نوکیں زہی آشکار بنت؟ کوہنیں زہی چون گار بنت کہ نوکیں زہی آشکار بنت؟ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر برحمتك يا أرحم الراحمين. اے جہانا باز اہتک ہم باز کیت و باز روت، شاہی بیا کہ غریبی نا آہرا رکی چہ موت۔ اے جہانا باز اہتک ہم باز کیت و باز روت، شاہی بیا کہ غریبی نا آہرا رکی چہ موت۔ پوشا۔ پوشا؟ ہاں۔ ہاں۔ ہاں؟ نماز جنازہ اہتگے؟ ہاں۔ واجہ ہے؟ ہاں۔ واجہ کئی؟ بگو واجہ مولوی محمد علی۔ علی۔ مولوی محمد علی۔ محمد علی۔ اللہ جاگہ جنت بکن۔ جاگہ۔ جنت کنات۔ جنت کنات۔ اللہ درست مردگان جاہ جنت کنات۔ جنت کنات۔ کوہ کیسا گوشیتن ہج مبد مغرور و مست، ما وتی زردا بزانت کہ عادلیں یک ربی ہست۔ بیا واجہ مولوی صاحب۔ ببخشید۔ السلام علیکم۔ ناکو وش ئے؟ ڈڈ ئے؟ زہر واسہ وش، گونڈ وش، وش بیتے، مردم وش ئے؟ وش قرار ئے؟ مردم پاک وش ئے؟ اللہ شمارا وش کن، وش اللہ شما سلامت کن، الحمدللہ، وش دل بات مدام انشاءاللہ۔ بار کپتن کسا دوست نہ دوست نہ کتن۔ ہاں، نہ۔ نوں نہ، نوں مردم مسری مردم براں۔ مردم براں، جان نیلا۔ بچی آ، یہ ما قصہ ہے، اسی وجہ کیا؟ یا کہ تولگ بھی، حضرت واجہ تھا دوست دم، ذاتہ کی راستی، ہاں؟ ہاں، وہ راستی۔ تولگ بھی کسانی وار تھا، ذاتہ۔ ہاں، ہاں، وہ۔ تولگ ملامت کی نہیں، شک، شک کمزوری ہے۔ ہاں، دیگا۔ ارے، کسا کمزور ما بوجے تولگ، ہاں۔ کسانی وار تھا نہ ذات۔ ہاں، نہ۔ ہاں، چنا وجہ؟ ہاں، چنا۔ جی ہاں۔ اللہ ورا پروردگار و خیری بیاری، اللہ جن۔ ہاں، وجہ خیرانی آر و پروردگاریں، بلے مردم چکا وقت چہ خدا ترسی۔ ترسی، ترس خدا نہیں۔ ترس خدا نہیں۔ انسان چی شاد کا؟ شرم دنیا، ترس خدا۔ ہاں، ہاں۔ ہاں، چون ہے؟ ہاں، چون ہوا؟ اللہ ہر دکان بیاری وقت۔ ہاں، مردمان درا ترسی بدان تو۔ دگہ گوشگ نہ لوٹی۔ شرم دنیا ہے۔ ہاں، نہ۔ آمین، آمین۔ سلامت بات۔ ایشی ہاتھ تو بیکار ہے، نیانا پس نیانا پلا۔ نیانا بابا، نیانا۔ کنے ہوش بر مجبور آپا کان؟ ہوش بر واجہ، پمودا کپتگیں وہ بعد میں من دست بیارو آپش کم من کم کم کن دا چون کن دگہ۔ من گڈا۔ اور انت تو اترا بے جنجال بے۔ تو چی ماکی بندی، ہاں؟ ما بی جنجال یو سے نبی چون کم۔ نبی، نبی۔ انچو نہ؟ انچو۔ حقا امیدوار ہیں بلے۔ حقا امیدوار ہیں، تن زندگ ہیں، ہاں۔ امید ہے، امید ہاں۔ تن زندگ ہیں، امید ہے، ہاں۔ انسان پہ امید زندگ ہیں۔ ہاں۔ جی ہاں۔ شر ہیں، تو کارا پتا مرے آپا۔ جا، ہاں، انشاءاللہ برو۔ پدا بندی نے۔ برو ببند، پدا بند گن دستے۔ شر نہ دو۔ دے کار نہیں؟ جا، اللہ ترا سلامت کن۔ وش نہ دو، اللہ سلامت کن۔ وش دل بات۔ سلامت۔ دعانے کرے واجہ۔ دعانے اللہ ہی ہیں۔ خدا شمارا امر حدیث۔ خدا آمین، آمین۔ مرچی ہا باندا نے۔ مرچی دنیا ہا باندا نے۔ زمانگے ءَ تجارت بزن سیٹھے ہستا گڑا رسول صلی اللہ علیہ وسلم دیوان آت، گوشتی واجہ منی روزی سک باز ایں، کمو کہ دعا کن پیش پروردگار کمتر بی۔ کمتر بی۔ کمتر بی۔ گوشی گڑا تو اشترا اگا سوار بوت، اگا اسپے سوار بوت، نانی ہشکی چین بزرگوں، ہمیشی سرا نام بور اشترے سر۔ بلے۔ اشی نانا رضے گژنگ گژنگ بو گیا، ہمیں ٹپرا کے چیر گئے، اشی ہمیں نانے چنڈک بنا مکپی۔ نانے چنڈک بنا مکپی۔ برو مکپا۔ ہاں۔ گڑا اشی چا پدا چا کہ منی مال دنیا گیشتر بو۔ بلے۔ آ دو واجہ بیا کہ تو منی ول مال دے نے، گوشی تو چون نام؟ گوشی ما نان کوا، ما ہمیں ٹپرا چیر گئے، برو مکپا۔ گوشتی دنیا برکت ترین چیز ہمیشیں۔ بلے۔ ہنو ما نان وراں پسانی چیرایاں۔ راست۔ مئے وجہ ہرانی دست پادان چیرایاں۔ پادان چیرایاں۔ ہاں، چیرا۔ وجہ کجا جو گونیاں تا کپتگاں۔ ناشکری ہیں۔ ہاں؟ ناشکری ہیں۔ اے چا ما نو مسلمان، مسلمانی قانون پوچیں گورا ہیں مسلمانی۔ راست۔ کردار ہم بچارے۔ شکر نعمت، نعمت افزون کند، کفر نعمت از کبت بیرون کند۔ بیرون کند۔ کفر۔ و نعمت کفر بو دگہ بی، بلے برکت نبی۔ انو پیشہ یک مردمی 100 گسے پانگا۔ بلے۔ یک مردمی 100 گسے پانگا حیا ہستا، غیرت ہستا، ایمان ہستا۔ ہاں۔ آئی ترس خدا ہستا۔ انو واجہ 24 ساعت من شلوارا لانچی ریشان دارین مسیتا رین نمازشی پلانی چھوڑ دے اللہ واحد۔ بس۔ ان کردار پچا۔ اچھا۔ ہاں؟ ادب نسب نہ بے عمل ہیں۔ تو نہ قریش زہگے، اگر سردار زہگے، او دا عمل جاگے، تو سوال جوتر عمل کرے، عمل جاگے ہیں۔ او دا پاس بوتے گوڑا تو کامیاب۔ انما اعمال بالنیات۔ نیات، ہاں۔ انو ما کویا کہ صحبہ ما کائیں شہرت تا بیگا ما دگر پچکن دروگ بنداں۔ راست۔ ٹوہترین جرم دروگے۔ عمان شروع کن بارے۔ سہر جامگی، سہر جامگی، مشکا مزور آپا مرو، ڈنگاں تئی سر بستگاں، جہلے کہور گون ڈنگراں، بالے کہور گون شنگراں، بلی منا بوپی بدے، بوپے سرا بچی ردی، نامے کنی جنگ و جلا، جنگ و جلار و پہر دیں، سی تیریے لانکے دیں۔ بس برابر بو۔ اللہ ترا سلامت کنات، مدام وشدل باتیں انشاءاللہ۔ مار دعانے کنے۔ دعا انشاءاللہ گون ببات۔ اللہ سلامت کنات، مدام وشدل باتیں انشاءاللہ۔ ہچ وڑیں سکی سوری مگنداتے۔ من خوشحالم ترا دارم، ترا اے مادرا دارم، میخواہم از رب عالم، نماید دائمت سالم۔ به آن عمرت بیفزاید، نه سویت سختی آید۔ منم مجنون آن بویت، می آیم هر دمی سویت۔ به قلب ایمن است جایت، بهل تا بوسم سیمایت۔ به نزدم بیش بزرگواری، جهانی ارزشی داری۔ ہاں، دیکھ، حضرات اش کن، چون کن؟ راہ نہیں۔ والله یہ اولی شکار ہے۔ ما با جهان مشکل نداریم، چون آفریده شده بهر ما. بهر امن این جهان است هر دمی گفتار ما. بهر امن این جهان است هر دمی گفتار ما. صد هزاران شکر و منت هم بر آن رب الجلیل، پاک ذاتین بی نیازین خود وتن نعم الوکیل. هم ندارد قد و قامت جسم و جان و کچ و کیل، نه دهان و نه زبان و نه دست و پا جمله جمیل، نه مکان و جا و جهگیر، نه مثال و ڈول و ڈیل. هچ کسی شک میاریت رب کاران نیست دلیل. گر شاه و سلطانی گدا کنت می‌شود خوار و ذلیل. اے ہمے سہرگور انت۔ واقعی۔ اے سہرگور انت۔ اے ہما، اے دگہ کسہ مدل انت۔ سہرگور۔ اے سنگسر انت، ہاں؟ ہاں، سنگسر انت شاں۔ واقعی۔ اے یک بگی ما آئی ءَ۔ گلاڑ گلاڑ کجا ہے بھی؟ دارو برز باز برز۔ چول خراب ہے۔ چول۔ یک گونڈیں گند ءُ نندے گوں واجہ محمد انور دہواری ءَ ماں کتاب ءُ کتابوانی ءِ بابت ءَ۔ خدا سلامت باتے۔ وش بوتگ ئے، چک نماسگ وش، مردم وش۔ الحمدللہ، سالم باتے۔ مدام وش دل باتے انشاءاللہ، ہچ وڑیں سکی سوری مگنداتے۔ ہاں، امید خدا باید چون اے وہدی بلوچ قوم زندگ بیان انت ءُ زبان ءِ نیمگ ءَ توجہ خاص دیان انت۔ جی۔ ما امیدواریں جوانان ءُ روشن فکران ءُ تحصیل کردگان بلوچ بیاین، کتابان بگرن، بوانن۔ امید خدا انشاءاللہ۔ اللہ توفیق بدن۔ زانت ءُ آگہی نشان انت۔ جی۔ وانتن کتاب۔ بلے، بلے۔ درستیں قوماں چہ وانتن کتاب دیما شتگ، اما پش کپتگ، پمے ہاتر گوں کتاب مارا دوستی نہ بوتگ۔ جی، انچ۔ ہاں۔ ہما گپ انت کہ گوشی، آدینک بچارے وتارا گندے، ہاں۔ کتاب چارے جہان گندے۔ ہاں۔ کتاب چارے وشیں چیزے۔ ہاں۔ برے اے جاپان تہا یک قطارے روگ ءَ، واگن تہا نشتتیں مردمان کتابش پچ کرتتش، محل کار تا لوگا کہ رفتیں۔ بلے۔ بعد ہما خبرنگار نوشتہ چی اتاق مطالعہ نہ، ایشی قطار واگن کہ روگ ءَ، شان چرچی کہ دوستی کو کتاب محبتش ہست۔ ہمے ہاتر شان دیما شتگیں۔ راست۔ شر، باز شما وقت نگریں انشاءاللہ۔ اللہ زندگی بدن پدا کایاں شمے مزاحم باں۔ دگہ دستوری پرمائش شماری من۔ خوشحال بیتم باز۔ اللہ شمارا عمری بدن، اللہ شمارا حفظ کنت کہ مئے شما چم ءُ چراگ ات۔ بهشت انسانیت. بهشت انسانیت در ابتدا خدمت به پدر و مادر و ستمدیدگان است. اگر این بهشت را پسند بداریم و در آبادانی او همت گماریم، ما به طرف زندگی زیبایی رهبری خواهیم شد، چون زندگی ما مرهون دعای نیک آنان است. گوشتو عیسیٰ کوہ کی ہر عاقلے، زند توکا سگ وتا شیبار کن۔ گوشتو عیسیٰ کوہ کی ہر عاقلے، زند توکا سگ وتا شیبار کن۔ زند توکا سگ وتا شیبار کن۔ بو دلا جل بدگمانی گار کن۔ مردمارا وار کن، گم بار کن۔ مردمارا وار کن، گم بار کن۔